الحفافات مثلا اسمها زوفلاون مرحبا سيسون الزرات اورس تي في مرحبا سيسون دولت بوسكين حتى ديانت بوسايت مثلا كي قارن وزمرات في نوضه كانك موسين دارا امزروينك سايت مثلا نغال شويه اردفير نغال 26 سنه اردفير مي الوقت ني خرا قرقازن خرا يقداش الساتيت خرا مدبران يخافرن تمورتنا ملالند الايطالي ملالند لا كابيتال الايطالي روم شيمي خاطروني ناند وزمناد ملالند تمورتنا خاطر هذا بود الوقت ني منعاثن دونك ملالند تمورتني باش اد مسفهمنا مكتشوف عن تمورتنا سي تالوف لان تعشيد الوقت ني اذا مني الجزائريين لان كفردانات اطاسي الجزائريين تمتاتن ديال الوقت ني ملالند انك يعني الى قد نفتح فرنتي تمثال تاكيم لان ولا ونزرع وقريد ملان كنت مسفهمنا لك على السن لان خلافات مقرانين كالاسن بصح وقي مني عاره باش هاد ملان في الجزائر عيد حمد بن بلا سويرا تكبونا يتحمد على الحبس وقي مني عاره باش هادي ملالو كذا يتحمد ما يتحمد مني عاره باش هادي ملالو بن بلا لوك مهريم دبر لا فلان دبر لا فلان فلان ذيك رودافو بصح مني عاره باش مهرين تاعهم بيرسون اللي يحضر دينا عطاش الاسلاميست عطاش الديمقراط لويزا حنون تحضر لا ريونيون كتملين ثقي دي روم سوفون دون بلاتفورم قناص بلاتفورم دو سانتيجيديون على بلاتفورم دو روم اشدنا داخل اد نقاد شعر كل حال قدمنا نفكاونا على الحرمه افهم سيناكي عطاس يطالع داخل لا بلاتفورم طالفن باش انو على الجزائر تليلي الجزائر ديمقراسي الى قدر نوالي وقدود الى قد الشرحاني محفاز الى قلاص كاتوغارا لي كازان تاكي إقلان يعني لي غروند لي إقلان دي لا بلاتفورم كي يمسقار لا بلاتفورم رومنا سانتيجيديو عطاسيك شدونا ين ضران دي 26 سنه في اللاس لوكدو ين درونا كثوره اللي حالا تمرتنا والصفرة حالة يعني أين يعني أنت دمسان يعني تسرتي ثاني على نزار فم بومدان كيف الزالة تناجونا كيتسونا تصي مغنسن ما زال دافود يون وقيل يكتفن الوقت ني ما زالت تورا كحكم التموت نعم كتونا تصي مغنسن ما زال العقلية يوت ما زال ما ميدبر نقنا ديال الوقت ني ما زالت تورا كا مادام نزار هاني فاد يغال سي ليسبانيول تمورتنا يغال دون ان افيون سبيسيال نزرا توفيق سلاح ناز ناس يخدم قيحتي جاو كليك جان اطاسي قلنا يقوالا كوم كوادف وقلنا الوقت اللي مازال يحكم هكا ثوره هضره سقساني مدان ثوره هضره لو كان هذا بو الوقت ني سلايم دبرنا كي مقراننا اما يتحمدان بن بلا مهريس لا يزن يفكاس نوال ويفكاس القدار ويسلا اشو لنا طلب نهضرا انا وضر عين بوضا هضرا ادي جا لو كان سلان الوقت اللي هضرا انا وضع دا مليون الزينات صفانا كان افون يا لاز باش هذا باش طلب باش السنين اللي كانوا واحد زي تجديد تيجي ما تنسمسلين ادنو على الغرسه هضرا دافو يلا راتون اوكازيون ماشي تنقل من زوت عندك تصاتي لي زوكازيون باش ادي سلكت مورتنا سي لي كريزا كيتاشاكا سي 62 متر دونك مثلا تمثالين بوساد نوال العقد كنا مسقرن الكونترا كي نورو من سانتيجي ديو كذا معنا السنوني اتفهم تا مغنين سنه متولا لا تدين تقي قدر 26 سنه في السنه دا على تد نشود اللي حلا انتورا وادي لكودي سي فرنسا ما ساعه زعر بدا مغنى زات تساع زوف لك كما زوليويد تي دي توالين تزرار اوراس تي في كثوره زوليوم دوكال شركه نيدي نوفا بوساكي ثنمرتم قرانت المعرض نون تنمير تعطيك صاحك شريك مع الزي مثل هذا السكودين هذا ديال كودي سيت زعما انا مس واحد الحسنه كيلا هذا مغنى الساتيت استاذ واحد الحسنه كيلا الزوف لك كما الخوف اللون الخوف لك كما عزيز نعطيك الصحه سواء مثل هذا السكودي هذا كوديك مساكيلال يعني تمثال تجي ساتيجي ديو بالك عطاشي المزيانه كالي جونا كنتورا سوا سلانا لا سوا سلانا لا فلاس سوا وصلنا اكزاكتومون شو كدا ديال الوقت نيك شنو ديال فوزيت ان اكتور ديال الوقت ني لا القدر ديال الساتيت ديال التسعينات تم زود كان مساكيلا كنا تفهموا لونفيرونمون ذرا تملاني تاكاشي مي روحنا على الايطالي وامك لا رياكسيون دافو بارابور لا بلاتفورم كي ماذا صباح ويك شي تطوح الوقف ادفك غير يسلم يعني يوصل تسويها نصح أبطيني قران قروماك سنتي فيديو سقوسني 95 أتفضل فهم زوارف
شغلنا كيف يشديه الدان الشيخ الحسين سليماني يرحم ربي. الشيخ الحسين سليماني كي بارازار بالصدفه وفي غيمانيو صاير العلاقه بالنسبه ليس صاير يلي زوجة المديه ايويس لاركواليو ايوا الشيخ الحسين نروح نكلم الباحث رحمه ربي المديه باش نستركتوري بارتي المجد هنا. الو نفوك الشغل نو قالوا لي ساولي يدو قالوا يميد الشيخ الحسين سليماني يسمى البحث يبغى له كان يدو رحمه الله السوري ناس كوغوري الخبر كوغوري الخبر التاريخ الشيخ الحسين سليماني يقول. المهم باش نروح باختصار إلى يديه كاين سي عبد الله يدي في كارونديفو باش يسمى له ناس معليش ازكى لا ديالو كما قال الوطن ناسيونال ناس اللي الشيخ الحسين سليماني بالمديه إلا دير لا ناس لا إلا اللحظه ذاك اللي نقل المروك نقلوا خاملي خالف زوان المروك وإلا لاباس القصدي من الباحث رحمه الله سي الحاج حمو اكل الشيخ الحسين سليماني اللي قال لي قلشتهم بزاف بصور التغليف الامير عبد الكريم الخطابي. المهم بلا فضل هكا المهم الشيخ الحسين سليماني اللي قبوا في مرباح يتخذ من في الليل اصحاب اللي نهار مرباح نوع من لومبارغو حصار خاطر ساولني يجي في ارجنا الميثاق وعاد نكمل شغلنا الاتصالات الكونتاكت ديالو الساحل كاين 10 ساعات غادي نكمل شغلنا خاطر زاد كونوا مستعمل معنا كونوا يسنا في الجهات بصح اكيد يعني ما يسمح لك انا كي لا ولد مقران ولو يعني خاطر دهمنا الوقت ان شاء الله لقت مدرتي مسنا كتجيني دون اون طابلو روند كان سواء الوقت يظن بصح لك انا نروح انا نشد بالك نروح الكونترا ياكي لا ريونيون كي تملي لي تاكي الكونترا ديال هنايا باش قصاويتني غيدن كي الجزراء الشيخ الحسين سليماني يساوي لي قروبه خاطر نسيه باش نخدم لكم في فرنسا غادي ابري اخر نديرو زروال ما يكونش بنغاون من غير سيكوريتي قال ان شاء الله يدير الزروال بلا يقيم تروح يملى مش قرومه يملى البروفيسور كاردو رئيس الجمعيه بريزون لاسوسياسيون سانتيجيديو. الوغ التسليفه كانت 84 نديرو حنا كاردو المديه يشمل الجماعه السنه يملى الشيخ إساءة المسلمين. إلا يسقوا كواس زمان ما من الحلسي ما نوش الجزائريين بخير ما نوصلوا مقتلوا كلهم. يحتاج الشيخ الحسين إلا يسأل في مقر الجمعية السياسة لاسوسياسيون الجماعة تلاقي ولا دخلها يمانيس. يستوي بالعشان الشيخ الحسين قروما. فوالا أقلوا في عندهم كاين زمان الجماعة قروما ولا الشيخ عبد الحميد المهري الشيخ الحسين أحمد ما قبلن بلي كان الجماعة بالله. عشان سقسي على التلفزيون اسكندر روحوا قبل مساعد يا رحمه الله يا فوالا عشان بالمقر جمعيه مسيحيه سنتينيه هي جمعيه صايره مور البخاري روحوا الحومه كيف اللي يسلموا في طلوع الدواء هذا التلوث يا استاذ إلى عبد العزيز بوتفليقه يحضر لنا كنت عبد العزيز بوتفليقه ما كاينش بها بيان سور إلى ديه رحت له الشيخ عبد الحميد المهري خويا راح الشيخ عبد الحميد المهري المقر لا فلان وفي غروش بيفل مولد حمروش يسميه عبد العزيز بن خادم الساسي حسين الساسي ناس ولا الشيخ حسين سليماني كاد معليش با بروبليم. المهم هذا الدين الى كل ديال ماشي المجد عبد القادر المرباح مجدي ميكس لا بارتي نتي محمود عاشق محمود ورثي باش نروح نشارك كاين محمود ورثي لهم كونتاكت ديال من زوال يروح بشوارع ديال من زوال يقبل داك التمجور ديال من زوال لا براز كان يساولاش راح راشي لي سامي محمود ياسوس بن غير الخضر دونك الجهه اللي نغني ضباط فرنسا لي زوفيسيين فرنسا وقبلنا هذه اللي الاتصال مع الحوار مع المصالحه الجبال الاسلاميه للقضيه بصراحه تدينا تدبر الحرسيس بلا
الله الناس لما تبغي عبد محمود تروحوا الشتيني انا تمثل الحزب الاول تمثل النظام يغامز الحال سي محمود هذا موضوع يروح الساخان سير شويه السكر يزعف في الزروال يساوي لي كيلو داك راشد محمود صار لي لي إذا نشوف أقليه وعلاش ويغازر ولكن يطلب باش يطلب يطلب باش يوفي المهمة يشوف الزبيرات يقبل الكل يشيك توكل في محفوظ محناه راح مرضي البوك روح باش تخسر يدوان هما دونك كيفاش تجاب كاين كل الكيوارا روح نجمع ذاك التمديرات يكيش محفوظ محناه السي بوك روح خسرناش نجمع الشيء يدوا ذاك التمديرات بعد الشهر عاود ندوا ذاك التنوين وحضرنا حنا وحضرنا بوك روح حضر الشيخ حضر ويزا حنون الشيخ عبد الحميد المهري من بوتفليقه يحضر شو الكواليس الجلسه الكواليس بون بريف نجمع لنا ضمن الصيغه لا بلاتفورم الارضيه نورمال في ذا الصيغه يعني الحقيقه الطاس الحل الوسط باش يحبس جوستومون مساكين ندوغال مع عزيز ندوغال على بلاتفورم شو قلنا داخل لا بلاتفورم قلنا يقيموا كوديتو دوغال غوك مسا زعرب يعني كمام لا تيم اللي تاقيل يمكن ديناك مثلا كلال تصدقوا الظروف يعني وارده طاس نزرا ابريل كوديتا 92 ومن بعد كمام الجزائريين تمتات نيالاس ديال الوقت ني مي كمام الزاريو سي ماركس المشاكل خدمن تيم اللي تاقي ولوس ثنو دوال ذم قران ازول ذم قران يمسكيلال ثنو دوال سليم بليك ذم زروي سي ليستوار كي ديتيرمين لو بريزون et qui éclaire l'avenir. ذم زروي اذا دي تسكن يعني يدي تحديدا تودرت النغلا لو بريزون اي نتا اذا دي تسكن كرا نتمغلي غير لافنير نتمورث. دابور مرض نهضر في الكونترا ناسيونال qui a été signé à Rome. Le contrat national, d'abord dans quelle situation? Il a la conjoncture dans laquelle s'est tenu ce contrat national. Il s'est tenu dans une situation anidar. Il a 150,000 250,000 الموتى شي جهه النظام ازال des milliers des centaines de milliers des dizaines de milliers de disparus. Le conflit, il dit le nom en 91. اسمي يسينا يتحمد ويدي قدنا يرحم ربي ويدي قلان ذينا بليك l'annulation des élections en 91, des élections législatives, c'était un coup d'État contre la démocratie. C'est un coup d'État contre la démocratie. 22 فراني 22 ويد إليك خدمتي سرتيت il faut assumer خدمتي سرتيت mais les généraux ومن قال les généraux janvieristes وقفلنا راه سي لو ريزولتا خاطر وقادن في مكان نسن وقادن تسويف اني دا نظران بلي وتغيما فات فرق لارمي تسرتيت دايور لو كونتوني دو كونترا دو روم دو كونترا ناسيونال نعاود في نهضر nous dans une situation anida, si le chab il trouve en otage, le peuple a été pris en otage entre les différents GIA, GSPS, AIS, c'est-à-dire les différents islamistes armés, et les généraux janvieristes, donc il faut de chab humaniste, des flemmes, l'enchira, إذا فعلنا في السرديد باللي دي ديمقراط ديال لو شار de l'armée ils ont يعني قبل ils ont soutenu le coup d'état 91 l'Anouillard ils ont soutenu les islamistes et Ahmed en tant que grand homme politique c'est un visionnaire il y a une troisième voie et cette troisième voie d'Achout cette troisième voie, c'est la voie de la réconciliation. Il essaie مثلا بركات مع 7 سنين الحكومة المستعمر 7 سنين القران أما نوضع 7 سنين نظنين بركات
c'était pas la première initiative il y avait plusieurs initiatives au قبل. Et cette initiative-là, en tant que fédérateur, il dit Semnal, Al-Marhamrouch, Al-Mahri, Allah yarhamou, Al-Madhouya, donc il a réussi, il Semnal, وقاد وكتمس فهمنا غير كلي يعني لي ليني بوليتيك نسلنا لي زيديولوجي نسل وتموج من درد منين انتك اي تحمد a réussi justement à les réunir et خاطر dans un seul objectif c'est d'abord arrêter les fusions de sang الطرف 250,000 جزائريين بزاف الملمي donc arrêter les fusions de sang يوكلني نروح vers une alternative politique. C'est une situation si vous vous souvenez de la phrase d'ailleurs, qui tue l'autre, qui tue qui le pauvre peuple a été pris en otage. Les différentes factions armées du FIS, les GIA, GSPS, l'AIS, les généraux janvieristes. Il faut dire, dans une situation, des enseignantes, c'est une situation de guerre. C'était une guerre à huis clos. C'était une guerre à huis clos. Et cette alternative, et l'objectif, c'est que الدوغال غير يفسن الشعب الناس الدوغال غير تللي الدوغال غير لهنا سورتو سيتي اون اوفر دو بي الدوغال غير لهنا الا كتفغ سي الكيرادو يتلا ازل 20 مليار دو دولار يدي كارغان قال لي زيكول قال لي بردان قال لي فواتور قال لي كوميساريا بلوس دو 20 مليار دو دولار دونك اي تحمد en tant que patriote en tant que nationaliste, il voilà بلي يلاق أذكر العباد باش كني أتفكن une troisième voie et c'était la voie de la réconciliation, c'était la voie du pardon. La réconciliation c'est كان كوحدث يلاق أدنفك ذي سجلان أدنروح vers le pardon. Et je crois que malheureusement, cette initiative, cette grande initiative a été rejetée, ou une étude de Nzar a été rejetée globalement et dans le détail par les généraux janvieristes. ربي وكذا عند الدغال في مسيرتك لا رياكسيون نودافو مسا واحد نحس الكلال يعني افون تملي تاكي دي وقت تملي تاكي دعنو بعد تملي تاكي كمان هذا فو يعرف الانيشيتيف كي الى اكيوزا تاس وكذا قلنا كم كو الخونه كم كو خدم لوكذا القوى الخارجيه كي تقارن يعني لو كانت تفهم ديك لا رياكسيون ودا فو شو تسول لي جوستيفيكاسيون اشي ميوكي الانيشيتيف كي بوكذاك الكالغوريا دميا يكبوس بوم ديالي في احمر بيض مساكيلان الكالغوريا عام 1980 يبدل السيستم تصاد ليكيب لفرنسا العربي بالخير السلحاي لا بريزيدونس التليفون لا بريزيدونس فرنسا ميتيرون شارل باسكوا ابدا كليس كيدي الضحك على تصميم في شي الله يسلم قال ناس اسماعيل العماري قال ناس شو شارل باسكوا دونك الجزائر 80 فاز بكاكير في اللاجري فاسل لفرنسا فرنسا متقبلاها لي ناسيوناليست لي باتريوت كما احمد لا بن بالله لا مهري لا اميكا بن كبار الدوغالنا لا كونسيونس ضامن الشعب الجزائر الروح نوفمبر قال لك قبل لا
وقبلنا إلا قد قمت جوركا إلا وين جيلان وقالادي اللي جيني واقع خلال المصالح الشخصية إذا تريد ندقل نسل خاطر مثلا باش نديكش داخل قلت لك مثلا بلي شحال من مليار السفن 11 جنرال والسفن نسل محمد العماري لي جينيرو خاطر ستن في السلاف ساعة العلاقة يمثل إلا كان يعلم مليح يقدر يسلم كمورتنا باللي لا لونغ اللغة لا لونغ فرنسي ستامبورت حامل الثقافة والإيديولوجيا لفرنسا فيجوز من الفرن داو سنين فرنسا خاطر فرنسا شبه البلاد في الجهة هذه أصلا تقولوا السنة تعلم صحيح المعلومات والسنة دي يمسحوا شوية رامي ناسيونال الجيش الوطني الشعبي يفرش بفلوس أما الارمومون أما القوى البكلاس كوماسي تحريش يقبل أمي ماكرو يستولس بوتين يطالب باش يدخل تسقيف بروفون باش اللي تركيز تسوي السلاح أما السوقو 57 أما اللي سومرا ولا قياس على الارمومون البكلا الماتيريال منها خاطر فيها ماشي باش غاصفة خالد النزار غاصفة توفيق صاي فوق شغل مش فاهم اللي يسل بليك هاد فون خاطر الفضيحة الانستيتيسيون مؤسسة الجزائر لا معنى وسعينا لها الوالد ودقريناها وسعينا لها الزل داخل المؤسسة أزال جديدا الضباط جديدا من الجيل الاستقلال الجيل بعد الاستقلال تقولي ولا تقول اما خالد النزار اما توفيق اما الويرلي تقولي لا بصح ما واحد الحسنه كيلان يعني ما كيف ماذا بيا انو على الوقت نادى عشاء الوقت يعني نادى هذا فويلا ريفوزي يعني تمثل تاكينا تمليلي تاكي بصح اشو السبه يعني اسكي هضره يسيادس فهم اشو السبه اشو كوكي دي تمليلي تاكي سو تمكن يعني اين وكيلي دي ملانا كلي يعني دي مدبرني كافر نقلان دي تمورتنا لا فلان لا فافاس لا مديا يعني عطاسي كافر البيتي عطاسي كافر لا نقدرش ليغالمون دي تمورت رحنا للروم باش ملانن اشي مية دافو الوقت ني كومان لا جوستيفي مازما دينا ايميغوغي تملي تاكي مساكيلان لا في غير دينيا كنا نعمل لهم كونتاكت باليمين زروال بريزون لا ريبوبليك اليمين زروال السمنزو يقبل بالليك اتكي السلطه غير مسلمين يقبل اكدسله اكدسلك ما اكدسل كمل والي المهم اليمين زروال يروح على ورش عند محمود ورد سيفي رحمه الله محمود ورد سيفي باش في السنه اللي قال يسلم الى الكوماندا قلايلان الى قلايسه من المنبع ومن بعد يتوكلف سلادوان التلفون ديال سلادوان اللي زاير 66 67 سلادوان الجزائر برسك نتيجه ذكريه محمود ورسيله منبر فانداتور ديال بارتي الى اسم رياليزون الاتصال ديال الزواج يقبل لهم الزواج يسجلوا مع انهم مشاور اللي جينيرو قبلنا راه وقبل كان في اللب اللي كتير كونفيرونس ناديه وقبلنا راه دونك قبلنا لي جينيرو يتحكم الوقتيه لي جينيرو اللي على راسهم خالد النزار وجبر بعثو يقال لك لي جينيرو فرنسا يعني وكي تملي تاكو كي لا دي روم لا دي تمور لا دي الجزائر يعني انا كنت قبلنا كنت ليك بليليك الحل نسن سنه كتب دوز باش يخدم وقال لي شويه حاسبا في سلاف الى خاطر بس كنت مشيخ الجواد هايتي الكود ديتا هايتي لي جينيرون هايتي الكود ديتا كنت البريزيدون لا ريبوبليك كي إلي وبعث نيغوسياسيون الامم المتحده مش فاهمين بلي كيصرف 5 مليون دولار باش يتلاقى تاع كيلو فرانكفورت ورحنا الامريكان عاشوا لينا زي الجواد هايتي فريسك يبغى يخدموا كذا لا اللي جايب شاطر إلا قال أنا وي صاردين لا لي جينيرو اكستد بسوناطرات شاك وازن سوناطرات البترول
فهماك مسا كلال بصح كيف غنفهم راني تمثل تاكي ديال الوقت نتا وكذا ملانا يا في دي نيغوسياسيون قديم دبر الفيس ديال الحبس يعني امك فغانا نيغوسي نوك ديال الفيس ديال داخل ديال الحبس ومام طون كاين ملاني يقداش ناكي السيرتيت نعم يا با كونتراديكسيون داكي تمثل تاكي كومان الغرسي اما الفيس اما التيار الوطني الثوري اقليمي في الشيخ حسين السليماني ما تروح لا بحبيطات انا بحبيطات لا بالله انا غادي يتحمد يتغير في الحال اذا لقيت يسون كونتر ضمير الشعب الجزائري كونتر لا كونسيونس لا ريفوليسيون يسون با دي ريفوليسيونير تفتكر دخلت الوزاره يسقسى فيهم الصحفي يناقش كلمات فورا يناقش كلمات فورا كانت حرب التحرير لعب الكلمات خاطر لا ديفيرونس انت لا دير ليبيراسيون اي لا ريفوليسيون كيف دير ليبيراسيون صح يروح كعسكري قراب الفرنسيس وتيك حرب التحرير وساواه ورش الفكر الثوري ثوره النظام شي حوايج بصح معليش بصح كي لا مازال فيه غير لا كونتراديكسيون قنوني لك قال يا الحل الامني لا قال نكفوا يرفرف ناكي لا قدوا كي كان لا سوليسيون مي كومام اي سا نا با امبيشي باش نيغوسي نكذا بس مدني تنحمى ربي وكذويا ديال الحبس يعني كومام اسك سيد فيت نيغوسيين الفرا كاكي وكاين البلاتفورم دروم توردا كونتراديكسيون تمثل تاكي غير كذا نحكوا صح كيف لا فيزيو هكا مثل شي مانيو بعدين يلبس بالباح مساكيلال مي يلبس بالباح رحمه ربي سونيد رجال الميثاق الله يدير عبد القادر مصباح نبغى رجال الميثاق يفاق اي ثلاثه تواتي صناعجي دراجي بون يطفي تواتي ايمانيو إذا دفعك الطلبة اللي كتكبر لي كونتاكت المديا حضرتك تستغرب سنة مو الجزراويش كتدينا تكستو إذا تقول كنا دوك دميارة الطريق من نقيم باش أنا على الطاب باش نهضر سي طريق دراجي كيتقدر بزاف خاطر الناس الوطني ناسيوناليست كامل يكوماسي يلبس العقل ساكنة تكبر الشغل ديال بالبحر وقرا ذيك ما تبغى ما كيدنا تبغى ما كيدنا الميثاق لا اسمح لي حضرات وكذا صاروا يحسبوا غليظه في ديال في الجزائر لا معنى العقل صغير جا وش مش مرة وش مش مرة شتينيا صايب الريج بغير اتصالات الحوار المصالحه الوطنيه الطرف الاخر خطير هي دوك ديالنا كاين لا تقليد الحال ما كدير انت صغير ما كتبغي تواتي خاطر تواتي الاشياء ديالي غير قبائل تواتي يوميناس لانديبوندونس لالجيري ما يهمش كروطا لانديبوندونس لالجيري يوم تقيم لالجيري فرنسا تواتي محمد تواتي ويوميناس استقلال الجزائر يقيم بلاد فرنسا من فريق 32 ويومينا التم منظر لجنرالات فرنسا فدينا تمشي بلاد عبد السلام الله يرحم ربي تواتي وقبلها خالد الوزار اكيد شي قرار تواتي يخدم اسماعيل العماري يخدم دب الفاس يخدم شهر باسبور صار الجيري يقال لك فيزا تشيل هذه فرنسا يقال يسافر يعاد 85 سافر 285 ضابط سامي اوفيسي سيبيريور لا ينجيش تحرير والمخيرين اللي كتب اقلي السلغ ديما يسلغ القبائل لاش ما يدرس صار الماجستير في التاريخ يوصل اخلاقي يوصل العظمه ما ليش العربي شي احسن يعني المخيرين الجيش التحرير شنو قلت سيدي الودي قال عندي فرنسا تربيه مس فرنسا وفي قبيله العناصر الهويه الوطنيه وفي قبيله للاوروبا للاسلام للامازيغيه مساكل انا قيمو كذين انا مسا زارب يعني مش كتصل ذاك اغفل كي لي كلون يحرشني كذا فو يعني 62 ميتسول مازال تشوف لك كاتورال زي تشوف لي تمثل تاكي شوال اللي كان لي كلون
مام بيسك نهضر في 26 سنه دفير الكلون يجي هاد نيغوسيي الكلون نيغوسيارا الكلون الا قادر واحد الحبس هاد نيغوسيي كذا كي يدبر الفيس وكي قال لا قرا ادم لي بوليتيسيان الوقت ني كما ما يتحمد ماهري سي دي بوليتيسيان ريكوني يعني يخدم ليغالمون كما ما تفهموا يعني لا غار دي كلون يجي تسود غفلا مقراني تمورتنا مازال نتاشي غفلناكي لا غار دي كلون دي تمورتنا même قبل لا غار دو ليبراسيون même قبل ميس بدا لا غار دو ليبراسيون سينيت بدا لا غار دي كلون خاطر وننتيد لي زونسيان يعني مجوهاد الشهداء غافله سني عفو ربي ننتيد بليك لنويا ذاك منان اذمثن اما الله يعرقي سميس إليك بغي غاد مثلا قبل تفرو الكرا خاطر نكون يا نخدم الكرا العربي بن مهدي الله يرحمه قبل تفرو الكرا خاطر نكون نخدم الكرا غاش تهكيني كرسيا دونك يا في سيت ليك ديكلون دوبوي بيان افون البيبيات لا ديجا داكي البيبيات لا داكي ما ادري كما لا سلام يا يو ايفيكتيفمون سوا ديزون دي نيغوسياسيون غير le fils 92-93, il y a le fils, les généraux. Je vais aller plus loin. Il y a eu même des négociations. Il y a l'AIS, l'un des frères de l'Amari, le général. Donc, il y a eu des négociations. Ces négociations n'étant pas abouties, donc, au terrain, nous le faisons après la démission de Chadli Ben Jdid. Et Chadli Ben Jdid, la démission, bon, il a été poussé, mais il a une grande responsabilité. Il a dessiné noir. Il a qu'à décider. Parce qu'il était le président. Il était le garant de la Constitution. Le président de la République, le garant de la Constitution. Il était le chef suprême des armées. Il pouvait bien ne pas écouter les généraux et le coup d'état politique. Il pouvait bien, mais malheureusement, M. Kandaini, il a contribué, il a dissous l'Assemblée nationale. L'Assemblée nationale, il a remplacé, qu'est-ce qu'il a fait? Il a démissionné après. Il souffre d'un vide juridique. Il souffre d'un dent où la loi. إذا صوتنا للHCE أدنى هذا المرض غير après donc فين يعني للHCE si sinon il y avait l'échec des négociations جا l'AIS جا le fils il a dit le حبس après des choses qui après des assassinats politiques on يتفكر en 92 en 93 l'assassinat de Qasem Marbah الله يرحمه prise d'otage de l'Airbus Air France le 30 janvier attentat à la bombe au commissariat central 42 إذا قموتن 300 blessés et c'était revendiqué par le GIA. ويكي ما زعرف يعني محيخه من بعد وياكي يقولي باش ندي سميتي بنادم يعني لا كونجونكتور تسوى سي لا غيمرني لحالات تموت خاصة كني مدني رشاد لي على كونتريبيو على كرياسيون دو سو فيد جوريديك خاصة كني ذي تموت لا نويد ميدني راك كي تحمديك بنادم البنبله الا كتزرع سميتك شي ما يتحمد الموت يرحم ربي يرحم ربي والكل سميتك شي ما الموت ينادي الفراس ينادي هضره في التسامح يهضروا في التسامح ودي هضره ديال التصار نغادر خاطر العباد ملي كاثني يتولي العباد زداتس يتولي ان بروجي يتولي ثمورت ينوغ تدوا مي تعدى فيه يسعى un projet الجزائر لوينك توالي كاني لين ذاك توالي دونك لا سيتواسيون اللي ثلاث مورتي ميرني نغاكيد دوغراما لي اساسينا بوليتيك a poussé ces hommes là à se regrouper à Rome اي غار اتزارتونا الى كان زار du 8 au 13 janvier 95 déçu le contenu de la plateforme de Rome du contrat national la première des choses c'était le respect de la déclaration du 1er novembre 54. Mais il y a une loi qui cadre le contenu de la déclaration du 1er novembre 54. Le rejet de la violence pour accéder ou se maintenir au pouvoir. يعني سيرا السنين واقين ويستخدم على لا فيولونس ويستخدم على السلاح
ويستخدم على اي نظام كيل كو سوا لا فيولونس باش هكذا يقيم ديال البوفوار باش اي سورتو لو بلوز امبورطون لو روجي دو توت ديكتاتور الى اسم لا ديكتاتور هذه توكسوك سي القاموس لنا هذه توكسوك سي لي براتيك تمورتنا لي براتيك بوليتيك تمورتنا يعني لو ريسبي اي لا بروموسيون دي دروا د لا بيرسون هيومان يعني يزرفن بومدان قدرا اكرام دي زرفن تمطوط رمى دي زرفن بومدان لو ريسبي دو l'alternance politique ça c'est très important le respect de l'alternance politique يعني اذا غير تخدم l'alternance politique de la constitution il est dit qui émanerait du peuple la constitution يخدم الشعب باش كيني حتى l'alternance الامريكان un peu partout الحكم 2 mandats 3 mandats يروح نكوني سي 62 رسا مازال توجور رسا مازال توجور يتحكم par les généraux politiques. La garantie des libertés fondamentales, individuelles et collectives, qui sont la race, le sexe, la confession et la langue. Même la liberté de culte était consacrée à la plateforme d'Oran. Mais si Khaled Hello-Barba et Kinina Ahmed menait les islamistes. Oui, il a réussi justement à jouer des islamistes. Parce qu'il était une partie intégrante du problème. Le problème avec qui tu vas traîner. Le pouvoir a refusé. Le pouvoir oui. Sinon, d'ailleurs, on lui a posé la question de la mort. C'est le pouvoir. Très bien. سؤال سهل سما ساعة قيمة كذا عناك دانتنا كودي سي فرنسا مس الشيخ نور الدين la consécration du multipartisme. ثاني أنا كودي سي فرنسا هذا مغنى الساتيث مس الشيخ نور الدين أوسات الشيخ نور الدين الزفلك يا جماعة السلام عليكم. وعليكم السلام السلام جماعة السلام مثل عرف أسقسم جاز مرة. ثاني مرتك يا جماعة زين أسقسم جاز عنيك تشينيت واش قلتيك مرة. الشيخ نور الدين أنا تمزود كان هذا الدراغة ما دام نغار اشتهر 26 سنة فير في البلاتفورم النرويجية يعني الطاسي دينان سورتو الوقت نادا فوق لي ميديا ناد كوم كوا اشو دياوني مدناكي ليغليز ستينو كاسون كريتيان وهناك شنو يبون الروم يعني سيلفياف الكريستيانيتي دينا دي الوقت دا بعد كنيمي هذا يوغي لا بلاتفورم ني نسلا اي مهلات يا حمار بيناك والله لو كان زعما شتي اتم ليل تاكن خميس دين مكه غير هذا ودي في السبات نظن باش اتيرفض شيني يمكن ورا يعني السبات كي سورتو انا يمكن انا عطاسي مدان كومام لي زاكتور حضران تيم لي تاكي كومام ماشي من والع ها ساعه مزورون سن شركه دي طوران بن بالله ايت حمد مهري كومام الى تمثيل فلان شي نحكي عاد كان يمكن ورا تمثيل تاكي ثمن زوث دينا باللي لي جون يعني وذاك يسعان 40 سنه ذاك السار شفينا لا غاسا كنيا 26 سنه بالك لنا العمر نسن 14 سنه وذاك يسعان 40 سنه هسا وذاك يسعان 30 سنه وشفينا لا مره اسنيني باللي لا بلاتفورم دو روم ناوين مقارن لو كونترا ناسيونال دو روم ذي الحاجه رايدين يعني راهي فرحان بنادم C'est une fierté pour les Algériens سمثا إزايين مرة إلى قادرين يعني السعون يعني الحرمة السعون النيف السعون يعني l'honneur la fierté يمرد المكثير le contrat de Rome أي غار في السنة الحوايج au moins إذا تيكل ثمن زوث لا رونكونترا كينيا تيكل ثمن زوث دين جماعان يعني ويكي خدمن يزرفان في ويكي كاثن في زرفان في الحق في الليل في القدر الجزائر مياغرنت يعني افيك مره لي بارتي بوليتيك محسوب مياغرنت باش اظهرن باش سوال سراي ستوسلا يعني ستيكثيوين امك ارى رجلين ابروبليم تكي تمنزوت وقبل يعني من غيث سبل ذي من غي مره ماشي حاشا لا باقا
la tuerie يخدمن يمرني c'est la première fois ميقرن pour discuter تكي تمن زوث تسنث تيكل ثمن زوث et les partis politiques خدمن الجماع باش هضران بلا ما إلا البوفوار زفير نتا كي لي مانيبول كوم دي ماريونيت pour la première fois مرة لي رونكونتر يتواخذ من الجزائر محسوب دائما ثلا الدرس لا لا سيكوريتي ميليتير يمرني زفيرس toujours نتا كي مانيبول يمرني سي على l'initiative les partis politiques كينيا يرنو داشو لي بارتي بوليتيك ايت احمد بن بلا مهري فلاس عفور بيان لا كذويا يلان حضرا داك السنات مازال درنا تيس ثلاثه فاش تكيني البوفوار هذا فو يفغي العقليس يوث يعني avec tous les moyens. Dès qu'il França, il a mobilisé les journalistes, il a mobilisé les intellectuels français, un Bernard-Henri Lévy, كاثن le contrat de Rome, le compte شحال الجرانين كاثن le contrat de Rome. الجزائر كيف شحال يجرنانا شحال لي زون بوليتيك الهاشمي شريف باغ اكزومبل يغلي دقس ورسي يجي والو l'MDS. Ashogар, à Khatarch, pour la première fois, les militaires ou Tkinara, le contrat avec Kenya. La politique, c'est des civils, mais ils ne pas égarassan. Donc, au moins, c'est une fierté de parler du contrat de Rome. On ne l'oublie pas. Mais justement, Mas Nordina Oussat, Hadarat Dafa. Comme quoi, nous avons شريكنا ديال l'organisation كين لا ريونيون كي بصح درا ماشي سي با اون ايرور انا مكتوني كرا كوم كوا زعما تخمض تمليليت مالو شريك دارا دافو يعني تصور دارا الفغينك كي على بالك تا مغني كرا انك الفالي كونفانك الفالي بوسي هذا فوا دي حضر تمليليت امتاكي سينو تصور دارا الفغيت مليليت كاع شو دنا تقول ولا كيكشي Non, mais بلا شك السليم ميرني هذا بو نتوني فغارا ميرني هذا بو كاشو قلاك سي دون كيل لوجيك قلا داش البروغرام اللي نسي قلان programme Ninsigilan, c'est que Mazal تقيم soi-disant entre guillemets la lutte antiterroriste alors qu'il y a certains groupes terroristes de l'UNETIT manipulين لكن الشهادة إدفكا lieutenant-colonel Mohamed Smaraoui كتاب في كتاب الكرونيك des années de sang et نتيتي دينان Azavou de la légitimité NINES. Quand je veux dire Azavou, c'est-à-dire l'institution militaire. L'institution militaire, où tu négocies, باش دفن يعني ثابورت لا دفن une solution تنيغوسيين باش اك مانيبولين ويدي تنيغوسيين نا سكاريين لي نيغوسياسيون باش تربح الوقت le temps, le plan est déterminé, il est وجد ومن بعد ils vont l'imposer. هذا يوان ولاش ان بارتي بوليتيك يسي قالوا دافون وتصرحوا ضرا باش تحضرات ناض فكض ثمغلينينك ناض تشركض لا سوليسيون اتيلي كوليجيال كوليكتيف بارطاجي هذا فوز نتا ونفغارا هذا بونا للجزائر فو با كون تورن اوتور دو بو تكيني الحوايج الا قاتلني جامي ضلامرت يمد الحقا ولا faire arabe مثلا arabe يهدر في les négociations qu'il y a eu entre le colonel Ammari non plutôt le colonel Ismail l'IS المدني مزراق لات لي فيديو ماشي 10 ماشي 15 بالك 20 لي فيديو يقلان لي رونكونتر يقلان حضرا il négocie pas c'est les seules peut-être négociations dans un but de trouver la paix pour Garassan, mais c'est entre les deux. ماشي يوجدوا مرة
ماشي غير ثمور ثمارة. ماشي بور l'Algérie, ماشي بور l'Algérie, exactement. Non. C'était pas pour l'Algérie. La preuve, c'est que ويكي ربحان. لاياس ربحان. أتيكون بيثورا صفدناسن يعني محاناسنا وكي ثاني خدمن الشرق ثمورث إلى غمي كذلك يعني خدمن وقراند أكذوذ الحقنسن ولا شيث لي ديسبارو الحقنسن ولا شيث وإذا كي مازال الحبسار ثورا قليزانيني مساكيث الوالدين إنسان تروى إنسان فاميلة إنسان il souffre donc أذابو c'est toujours نتا ونبغارا أدياف ثلويث أدياف une solution avec la négociation ماشي ذويا يثي عزلن نايثي ران في الريف نو نتو نبغارا تربيه ثان قاروث أشوغال Saint-Egidio, Internet, ça faute. Saint-Egidio, c'est une association, elle a réglé pas mal de conflits politiques. ماشي حاجة في الجزائر, même en Amérique latine, même je pense en Afrique. C'est une association. Et le rôle Ninus, c'est de trouver des terrains de négociation, d'entente pour des problèmes et des conflits politiques. très bien. تندعنا كودي سيف جايت ما حسبوش راس المال داويد ما حسبوش الزوف لك كما الزول فلاك سليم الزول دمقران كلاودي تبعا رزميت ملي كتسالي الزول دمقران زارني يمكنني حرمه تعطيك ساعه من بعد تلميرت ما سبوش عطاش قارن البوفوار الى راتي نوتر اوكازيون باش هادي سلكتا مورتنا ديال الكونترا دو روماكي اوليو هادي تفقروس باش بور دينيغرينا بور نيي إمدا les politiciens nérans il a refusé مازال دينا ce qui a fait que l'Algérie a perdu notre occasion باش اتسيلي فوفريد يعني كسوفوغانا فوفريد انا وضع الجزائر تاع الجديد مكتب عنا كاتوريال الجزائريين شنو هذا الشيء Et effectivement, bien évidemment que le pouvoir, le système politique algérien, du moins ceux qui ont le pouvoir politique, ceux qui ont le processus de décision politique, bien évidemment, Salim, ils ne font que rater des occasions historiques, pour la construction d'une véritable Algérie, c'est-à-dire du moins pour arriver au projet fashion, ils nous rendent bien évidemment le choix de avec tous les moudjahidines et les moudjahidettes pendant le mouvement national et pendant la guerre de libération nationale de 54. C'est effectivement plusieurs occasions ont été ratées par le système algérien. Quand on parle par exemple du GPRA, bien évidemment, il y avait un consensus du moins de la part de l'armée des frontières autour du GPRA. Il y a un débat à l'intérieur du GPRA où le côté d'État, bien évidemment, ou par rapport au GPRA, bien évidemment, qu'en 62, peut-être on va vers le respect de l'Assemblée constituante, on va vers la construction d'une véritable Algérie. C'est clair et net. Et ici, c'est des occasions énormes. 80, c'était une occasion extraordinaire. Le peuple algérien aussi s'est exprimé. En 88, c'est une chance extraordinaire. Il faut revenir à ces dates parce qu'elles sont importantes. En 88, au-delà des débats à l'époque, c'est-à-dire le comité central du FLN, mais les événements d'octobre 88 étaient une occasion historique de à la fois avec l'intérieur ou avec mon considération les revendications du peuple. Non, il n'a pas pris en considération ça. Les années 90, c'est presque la même chose. En 95, c'est presque la même chose. En 2001, c'est la même chose. Et pendant, bien sûr, le Saint-Egidio, au-delà des lectures idéologiques des uns et des autres, bien évidemment, c'était une occasion, un événement de mon considération, du moins, la perspective des monuments. Quand tu parles de Marif Lassi Aforbin, Silhoussine Ritfan Lassi Aforbin, qui participent que ce soit de toute façon, le mouvement au-delà des lectures idéologiques des uns et des autres. C'est avec une petite profondeur. C'est-à-dire à l'époque, du moins, il y avait une occasion extraordinaire. Les forces démocratiques, les forces
des forces algériennes nationalistes, progressistes, enfin, du moins démocratiques, pour trouver une solution pacifique aux événements, à ce qui s'est passé en Algérie à l'époque. Mais malheureusement, il n'a pas pris en considération Einstein. Au contraire, il chame à l'époque dans la logique de Tawin, dans la logique de la ابسول ما اسمح زبويش يعني كيف غتفهمها تمثل تاكي خاطر كيدنك مثلا نور ديناوسات يعني كوم يافي دي نيغوسياسيون يعني هذا فولو كان يساعدني الا في دي نيغوسياسيون افيك الفيز ديال الحفظ سي مامي نيغوسياو دو كذا كدرار باش انا دي صوب دونك يساعد اون سورت النيه باش يداوي لا بير تمورتنا مي كومام امك زمان فهم ما الذي الجهه يفول ايفا فوالا بي يفا دويتي اللي تمورتنا هذه ولا امانه تمورتنا مي الى ريفوزي لا تملي لي تاكي يعني هضره خاطر يسعر فوزي تملي لي تاكي سي با لوي كي اورغانيزي دونك ماشي انت تسلح انا مكيسيه هو انا نعم زمان فهمت تمثل تاكي سي كوم سي كونتراديكتوار ديال الجهه تملا لك دو كذاكي باش داوي لا امانه تمور ديال الجهه نظن لي ريفوزي بلاتفورم تاكي عندها يمدار نوكلي ما غناس نوك الوقت مسفى من فلاس Salim, le تمثال إلى ما ندم en considération. D'abord, Algérie, où il n'accepte pas, il n'aime pas des solutions, des initiatives qui émanent en dehors du système. Ça, c'est depuis 1962. À chaque fois qu'il y a une initiative, une perspective, une proposition de sortie de crise qui émane de l'extérieur, que ce soit des partis politiques, des personnalités, bien évidemment, d'abord, et tout ça de la proposition de l'intérieur du système. C'est-à-dire le système algérien, il est tellement rigide au point où il ne peut pas accepter une proposition, une alternative de sortie de crise qui émane des partis politiques et des personnalités politiques. Je peux te donner une dizaine d'initiatives qui ont été faites. Il y a un exemple, l'initiative du FFS Ijma al-Watani, quand elle a été proposée, le FFS il a commencé à faire le travail. Bien évidemment, il se pour dire Jidar al-Watani, pour dire que une initiative qui ne peut pas émaner de la société. Pendant le Hirak, nous verrons combien d'initiatives, des écrits, des textes de sortie de crise. Le système n'a pas pris en considération. En deux fois, la proposition dite par la Masfit à l'Ihya Nord, je pense Rahabi, Talib Ibrahimi, c'est une proposition de sortie de crise, n'a pas été prise en considération par le système. À un moment donné, Rahabi a fait une proposition de sortie de crise, n'a pas été prise en considération. À un moment donné, Masfim Denbitour, il a fait une proposition de sortie de crise, n'a pas été prise en considération. Actuellement, le PAD, une proposition de crise, une proposition de sortie de crise n'a pas été prise en considération. Le système algérien refuse catégoriquement d'accepter une proposition qui émane de l'extérieur. Ça, c'est de sa nature. Système là, les initiatives doivent être de l'intérieur pour faire un réglage de l'intérieur. C'est un majorité. Et Suisse, qui est la plus importante, maintenant, que ce soit Saint-Égidio ou Yémen, il y a un proverbe en arabe que je trouve très intéressant. Le proverbe en arabe, ceux qui ont soutenu le système, que ce soit il y a beaucoup de gens qui ont soutenu le système depuis 1962 sous prétexte d'un soutien critique, d'un soutien, par exemple, autour des intérêts idéologiques, d'un soutien. Le problème qui se pose, ceux qui étaient contre toutes les initiatives, c'est-à-dire, supposons que tout le monde a tort, que le FFS a tort, que tout le monde a tort, il a le pouvoir. Donc ce qui fait, oui, que ce soit des partis politiques, des personnalités politiques qui soutiennent le système depuis 1962 autour des questions idéologiques, aux questions d'intérêt, aux questions par exemple l'extérieur, etc. Il a il doit faire une autocritique, c'est-à-dire un nizam tout d'abord
le soutien qui a été fait au système depuis 1962 par des partis politiques, par des intellectuels, par des de la société civile, est-ce que oui, même bilan, bien sûr, voilà. Oui, qui ont critiqué le Saint-Égidio à l'époque, j'ai dit au-delà des débats idéologiques, oui, qui critiqué. On dit ça, الجزائريين الحاله السعوديه تنظام le 22 février الشعب الجزائري يكرد دو مانيير spontané pour dire parce que le régime du donc aujourd'hui, en considération, c'est que aujourd'hui c'est tout le monde qui doit faire une autocritique. Tout, que ce soit le pouvoir qui est naturellement qui est rigide, que ce soit de ceux qui ont soutenu le régime assaillant à des ordres de dire oui, vous avez critiqué 88, un des système, vous avez critiqué Saint-Égidio, un des système, vous avez critiqué le retrait de Hossein Hamadi, les 6 candidats en 99, c'est pour dire effectivement en termes simples, chaque personne a essayé une autocritique par rapport à ses activités, à sa participation directe ou indirecte. Les partis politiques enfin de l'opposition radicale, de l'opposition de rupture, qui n'ont pas proposé, au contraire, proposer de jour et nuit la société civile, quand on voit par exemple Niederlande, mais peu importe, l'essentiel, il y avait des propositions. Mais le problème, est-ce que ces propositions ont été prises en considération? C'est ce qui est important aujourd'hui. très bien. مثلا واحد الحسنه كي لنا هادو غلط مثل تجيب لك تريز امبورطونتي دنا تمثلنا كثوره سي كو اغفرتورا هذا هو كما ماشي نتاع بون با لينيسياتيف ما ماشي نتا كساونات ملي تنسوتي قبلات ملي تمتي كذاكي زمان الوقت كي نتورا هكا اشحال يساولا كرات ملي تينا ساولا بور دي كونفيرونس ما ماشي نتا الفاري فيزي توت لي زينيسياتيف يعني وكذا غفرتوها تمرتنا هذا هو ما ماشي انت تخدم دونك il accepte aucune autre initiative à part تيقاد يخدم من انت كي لقى باش انه السبليلي سكويا نيرز قليل باللي الشيخ الحسين السليماني يطلب باش المليل بالجزائر ودير ديالس ساخا من ربح بيطاطا رحمه بيض ساخا من شي ماشي مساعديه ربي بالله كيف قبل الدكويف هذه واحد يقول انا بغيت خارج الوزاره نقرو على ميزوار سمجوري قبل الطريق نقدر في لي جينيرو لا يكون قبلها دونك الجيري ولا مكتب راس تقبلنا تسيني كونفيرونس ناسيونال يقول هذا الطريق الشيخ الحسين يروح على روما يفد السواج سانتيجيديو وشواب نقبل بلي كانوا على سانتيجيديو يقبل لي ميزوار على الصديق الجميع يوعدوا قبيله يبغى يكلف لكم انا كنكلف محفوظ حنا اكو بكره كل قبيله ونحضرها يروح بكره نحن اخصاص تجي جبدوه عاود دوزيام فوا يرجع خطر على نحن بكره فوا يقول لك اني والقبيله زوين عندكم سلايس قليل باللي لي جينيرو لفرنسا وقبلناها خاطر الدول سمير زاد لفرنسا فرنسا تقبلها باش الجزائر ادت لا سوليسيون البروبليم داك لا سيمانيش بصح مساكين دا تمسكنا نجمع مثلا تاشيتونا الوقت كذا كيف هذا ويا كذا ما لا يوكي الحاجه يتكلف ويا اللي تكلف كرا لا كلاس بوليتيك يتكلف في الميديا الوقت كيف يفاد يعني فالسنه باش هذه يرز الموفمون يا يفاد كرا دي بارتي بوليتيك كي اون ريفوزي الحين كفريديس يعني فدان زون كريتيكي فدان تخوين تقلي كيف تقلي حكمه سي مخيو المراحل شوف المرحله اللي لي جينيرو صغيره اكتلها المرحله اللي لي جينيرو لفرنسا فوق كان هو يفوق وزبراك دير ثوره بطريقه غير مباشره ان ديريكت وغالين الريال سانتيجيديو ثوري وغالين شمالت كانت تمثل تلقى مساكيلا ثورة السيستم اكتوال يدير العقيدة ليديولوجي لا 1 نوفمبر
اكو جيش التحرير ثوره نخضع فرنسا مي قبل كيف نهضر فرنسا وفرنسا يتحكمن ثوره ماشي فرنسا ثوره ام كاكا في مالك ام كاكا لا اتقارد نزار الوقت النيتو راه نزار ولاتي دار انت تصافي كان انا في بريزيدونسيال يعني في انا لا تي ديسكسيون تصلوا في البازنا زعما غادا ما نقولش خالد نزار غنتي المهم ويزني زاره المعلومات يسموها لنا في فرنسا ولا اسبانيا واستغرب بلي الى وزير الدفاع سلام يسكري ليطا كل ديفونس الجيري مالا الغرس من يفرش الشميس يدار داخل ولا يقيم برا استغرب دير استغرب ديتا الى مينستر ديفونس ليسكري الجيري كوغرس دونك يكشمد سي نيغوسياسيون نيغوسي ديرس خشمد وغادروا بتاليك قاموا بخامس مي وش ورا الراي وش ورا اي شيء اكتيرمون الجيش الوطني الشعبي فين يفصل لا جينيراسيون لانديبوندونس الجيل الاستقلال طرابيا الاستقلال الايديولوجيا البرومي نوفمبر فهمك ما سمح ندير حسن كي هذا معنا سيل زير تنميه ديمقراطيك معززا ما سازع بدو غانا كيك ما توجور تمثيل تقات انسيان شو داين دران دي 26 سنه فلاس لوك ديال الوقت كي توجور لي انيسياتيف توجور هذا فو الي سايا دي ريكوبير لا كلاس بوليتيك مي يمكن دينك مثلا ما حسبوش يعني اغفر ثورا سي كو البوفوار دي روسي توجور à trouver des personnalités, à trouver des journalistes, des médias, des politiciens, des chefs de parti, des dinokides pour renforcer les dins. يعني دلوقتي il a accusé Tahmoud, il a accusé Ben Bella, il a accusé وكذا قبل الخونة c'est des traîtres. روح نخدم نقد les chrétiens. Ils ont trouvé des forces يعني quand même des partis politiques qui ont لا نقد l'idée يجي. C'est la même chose تورا الوقت يجي. مكتوب هذاك الشيء يعني لو روسي توجور اتروفي يمدن باش يعني كثر واحد لا كلاس بوليتيك يتروف توجور الكازنا لي بارتي بوليتيك باش هادي وتوكل السن لي زوبوزونس يعني الزول يوم داك المحرز يناد لا كونستركسيون دون فيريتابل الجيري لو بوفوار a toujours raté يعني دي زوبورتونيتي يوكلني يفنوا الجزائر يصحان يوكلنا يفنوا الجزائر يستقلن يوكلنا يفنوا الجزائر ذي الليل il a raté cette occasion en 62 زرا avec انه ما نقاري مرني الحرب الولايات avec le FFS avec il a raté une opportunité une occasion en or et c'est les mêmes parce que ce sont l'armée des frontières خاطر وجده درب عن وجده يدي شمن donc ils ont raté une occasion باش يدفنوا للجزائر صحان سكيف الجزائر اذا دفنات في لي كو ديتا فنات في الخداع لو بروميي كو ديتا يبدا ديالنا سيتي لو كو ديتا يخدم لي جي بي ار لو دوزيام كو ديتا سي الكو ديتا البوم ديال كونتر سون امي بن بلا وتروح هاكني وتفروا لو بوفوار سي 62 راسا il a toujours refusé c'est l'opposition, la véritable opposition. Il a toujours, même l'opposition maison, il a dit aussi il les dresse, il t'a sur les petits toutous comme ça. Donc, ce qu'il a l'idée, ce qu'il a la proposition, en 95, partout, il a refusé une offre de paix. Et il y a eu des points très importants dans le contrat national. Un des points importants, d'abord la non-implication de l'armée dans des affaires politiques. Touchait au fond d'eux-mêmes. Les généraux militaro-politiques sont dans l'armée, dans la politique. Et que les venaient justement, que le système sur le militaro-politique. Donc, c'est que c'est un cas de mal. C'est qu'il y a le régime. Par rapport à les éléments constitutifs de la personnalité algérienne. Les éléments constitutifs de la personnalité algérienne, l'islam, l'arabité et la mazirité. Ils ont été plus loin. La promotion institutionnelle sans exclusion et ni marginalisation des deux langues
national et officiel. يعني باش تزرد من بعد il y avait la séparation des pouvoirs. أي يجيني السيد الجنرال من غير الجروب دو جينيرو يكتفون الجزائر سي 62 على سير كتجبدي ما كتورد الكاز ديالنا دايا كيتني جينين الكونترا دوروب et c'est pour ça non seulement au 8 mais ils l'ont diabolisé affrontent les marches contre le contrat de Rome اما كني راني يتحمد يدي حرم تموت رانت ضحكي donc aujourd'hui ça ne m'étonne pas même ce qui se passe aujourd'hui la révolution أين يبغوا يزيد سي يمدوك هذيك خدم انتصارتيت أين يبغوا toutes les propositions يجزمرنا دسنت c'est l'opposition ils seront rejetés تيليك تعدين تيلي دي سختار كان البوفوار d'ailleurs en 99 juste après son élection par les généraux Bouteflika ماشي يخدم ils ont pris l'esprit يعني شغل ما كاين الكونترا دورو خدمنا غير دينو منقر لا لوا سور لا كونكورد سيفيل سميتي اللي بكا يتحمد لا لوا سور لا كونكورد سيفيل سي كوا سي كنسمح لنا كلي تيروريست سي كون شو ودي هضرنا في لا دي سيني نوار يا با دو كوميسيون دونكيت par contre le contrat de Rome il demandait une commission d'enquête indépendante commission d'enquête تمرنا خاطري surtout indépendante surtout pas indépendante إلا كان تيدي يخدم البوفوار باش تنادي غوم أين كاين داك يخدم يتحمد الله يرحمو هناك مالاد يخدم البوفوار une commission d'enquête إلا كتزرم بليك c'est une commission étouffoire c'est une commission اللي يخدم pour étouffer le problème ماشي باش غادي يحكوا فلاس خاطر la commission d'enquête indépendante prévue داخل الكونترا ناسيونال باش يتقام إلا سكراب بين يديك تكال ديال المساعد سكراب بين يديك شاركين رمى لي فاكسيون ارمي دو فيس رمى تيار رمى لي جينيرو رمى ادمنيلن باش كنا تفكين لا فيري تواخد بدي l'Afrique du Sud et l'Afrique du Sud avec Mandela de Klerk ils ont réussi تواخد من la Tunisie absolument وقس وزير ربي مسا زيتات دغلا روك مس في الباسي مسا زارب تاد دغلاك نانيك مسا نورتينا وسات يعني تمثل تجي نوتو كريتيك دراني ديال الوقت خطر هذا فوقي لارات شالتيكتي لاراتي دي زوبورتينيتي دي زوكازيون باش هذا سلكتاموت مي امكن شاك فايل تروف دي بيرسوناليتي باش هذا لينو كي دسا دين الرئيس مازال شاكاتورا مازال قاركم كوا هذا فوقي لاقاش نجد يكمل هذا فوقي حتى نديكوفري دي لاقان يعني هضره ماشي د الوقاني ولا قد ولا مزورونس باش هذا يتعلم لي راكسيون دافو باش يغلي لا توجد اللي ما مزير يمكن دينك مثلا ما حسبوش الفوي نوتو كريتيك لا كلاس بوليتيك قلنا il faudrait يباس on se rend l'évidence يعني نستعرف الحاجه يعني ما إلا ثغرتو قروي العاليت شويه ثيكوال يعني الصبر د العاليت لاسيستونس د العاليت مثيعو قنت ناغ ثيم غندف نو هذا بون اوريف غالا هذه سرح البوفوار اوريف غالا يعني مازال كان اختي ديني كسوا يعني غصفان اثان اور تسريح غير البوفوار مي سينو الفعايليس الديسكور نينس 99% ادي قال جو فو با لاشي البوفوار البوفوار الجيريان سي ان بوفوار توتاليتير غلطان اللي كيقال ديكتاتور نو توتاليتير سي لو تيرم كي لوي كوريسبون شو ديال المعناس ديال المعناس في اللحم ساعات لونيون ناسيونال دي بيزون الجيريان الخالات ساعات لونيون ناسيونال دي فام الجيريان اللي خدامين ساعات لونيون جينيرال دي ترافايور الجيريان لي جون ساعات لونيون ناسيونال دي جون الجيريان il a partout c'est la société malade totalement sous l'emprise et sous le commandement de l'État وليفغ على هذه السرح وليت تسرح هذا داش امكان يسرح هذه يسرح ميلا كامل الحركه كينيه لو موفمون 22 فيفري هذه يكمل هذه حرص فلاس هذه زير فلاس انا ما يستغلياس لا ليجيتيميتي نينس التنثوره هذا بو il n'a plus le pouvoir qu'il a dans les années 94
dans les années 94 كنا يديو درز مثلا عرف زقلي نا غادي يسوفر الغاشي غادي يخدم دي مانيفيستاسيون كونتر لو كونترا ناسيونال مي السكينه والزميله اللي يخدم مازال يمانيبيل encore quelques partis politiques n'a quelques éléments dans les partis politiques mais il a peur du pouvoir نيز il faut هذه كمل هكا انا مثلا ليس لا ليجيتيميتي نيز بغي غدا نويوت الحاجه مثلا غا عرف زقلين انك ميليتارو بوليتيك il faudrait rajouter quelque chose militaro-politico-affairiste militaro-politico-affairiste dans les années 90 on a l'image c'était des affairistes mais ثورة قسنا كي عدانا كا سورتو 4 سنين 5 سنين كي عدان لي دوسين سنيك فران اتاك وي قاعدين لنق الحبس لي جينيرو هذاك وي قاعدين لنق الخارج نفاد باللي نثني aussi il y a des prédateurs. Je dis bien, il a des prédateurs. Il a des moukhar imqranen, les généraux, khadmen 10 milliards, yukhren glmoal doula. Donc, militaro-politico-affairiste. واش تكينيا ثبلطون تنسان اكني قرا وينا اثن تمسخ ساكينيا تمسخ الجوعان تمسخ ستاكوردا يخدم هكا ثان قاروث مثلا غادي لنا يهضر نسقلين نكون فغير امر يلا لاغمي قلنا نتورا لاغمي لانديبوندونس جيل الاستقلال ماشي الجيل الاستقلال الجيل الاستقلال وسعى 80 سنه كاع عمريس الجيل الاستقلال وسعى 75 سنه كاع عمريس الجيل الاستقلال وسعى 70 سنه كاع عمريس الجيل الاستقلال كدينير نسنيثان ils ont fait une carrière العسكر سوفرانتن avec le grade de lieutenant-colonel سوفرانتن ويقاد المره يعني اولين où il grade de colonel alors que c'était des ingénieurs c'était des docteurs et l'armée glantoura oui qui حكم l'armée toura مازالت العقليه l'armée des frontières مازالت العقليه l'état-major militaire et هي ثلويث اتسيليا اكذوذ لي بارتي بوليتيك يلان غاسك قليليث يلان اقتنعا الموفمون 22 فيفريي الحراك اذكم لنا كا اذا يكينيا اكيني قارن مث مياس مازال يطاف شويه لا معنى مياس فوت مثت ربيع ما سمح زبويش فماك ما سمح زبويش يعني كدو غلا يعني كما يمكن نغنشو داين دران دي 26 سنه فلاس 100 سوره quand même c'est un événement ملال انت يمكن نخشيني des tendances différentes nationalistes islamistes démocrates communistes trotskistes يعني ملال انت كلي جيوت autour d'une table يو طابله وما هضران وسوف عند une plateforme quand même سنيان تاكلي هضراني وكاع يا الوقت كنتورا عطاس سلاك عطاس قانيل زينوز زمالا مسفاهمن تصل دي قانيل زينو كانت ترقيو الطابله وزمانات سوف افيك اون كونستيتيونت سوف افيك ان دوكيمون السنين مره فلاس شنو يعني هضره وكي اي نظران دي 26 سنه ديس فلاس كوم تفرط دوبتيميزم كوم كوا لي زالجيريان كيف غنزمرنا نخدمناين الى Bien sûr, effectivement, il se fait juste de lire les ouvrages d'Erdron l'histoire politique algérienne, que ce soit du mouvement national, que ce soit après le mouvement national, après l'indépendance. Bien évidemment qu'il y a toujours des tentatives de confédération des forces, que ce soit entre les démocrates, que ce soit entre les progressistes, que ce soit entre tous les Algériens et toutes les Algériennes et tous les Algériens. Plusieurs exemples, juste de Chouigdjen, je parle avant 22 de Chouigdjen, maintenant les forces algériennes au bout du projet, c'est tout à fait pour des raisons multiples. Je vais essayer peut-être de les citer, que ce soit Saint-Egidio, par exemple la CNCD en 2011, de Mazafran 1, Mazafran 2, les initiatives, par exemple, bien avant même, c'est-à-dire les propositions de partis politiques de l'opposition, il y avait c'est-à-dire des initiatives. Maintenant, comme confédération de forces algériennes, d'opposition du moins,
C'est pour des raisons multiples. Du un, il a ça c'est très très important de le retenir, c'est qu'en Algérie, il y a deux logiques diamétralement opposées. Enfin, généralement trois logiques même. Trois logiques diamétralement opposées. La logique du pouvoir qui est basée essentiellement sur la possibilité de se reproduire, que je salue du passage, c'est-à-dire la première préoccupation du système, ce n'est pas confédéré avec l'opposition dans le cadre de la construction d'un pouvoir, enfin d'un État démocratique, mais la logique du régime en place, du système, des décideurs, c'est comment reproduire les mêmes conditions qui ont donné naissance à ce pouvoir en 62 et comment le reproduire davantage. Le dernier intervenant, la préoccupation du système, c'est la logique la plus rigide. C'est ce qui a fait la nature du système. Le système algérien est la deuxième logique, c'est la logique, bien évidemment, de l'élite politique, des partis politiques, parce qu'il faut vraiment analyser les partis politiques en Algérie, que ce soit de l'opposition, que ce soit des partis organiques. C'est-à-dire, les jeunes qui sont très très fragiles, on a une confédération de forces démocratiques, de forces républicaines. La logique des partis politiques est très très fragile. Certainement, dans un pays démocratique, ils peuvent exercer librement leur liberté politique, ce qui fait que c'est des partis très très fragiles. Il suffit justement d'une initiative d'un différent idéologique. C'est ce qu'on a vu après Saint-Egidio, c'est ce qu'on a vu après 99 de retraite ici, c'est ce qu'on a vu après CNCD 2011, c'est ce qu'on a vu d'ailleurs Mazafran 1, Mazafran 2, toutes les forces, mais malheureusement, à un moment donné, ce qui sépare en termes très très simples de ce qui sépare les partis politiques de l'opposition, les partis républicains, démocratiques, c'est peut-être deux fois plus les choses qui les réunissent. L'autre logique, c'est la logique du peuple, c'est-à-dire le peuple algérien. D'ailleurs, le pouvoir est en déphasage avec le peuple, les partis politiques, la majorité sont en déphasage avec le peuple. Le peuple algérien qui a une logique qui est très très claire, la logique de ne plus accepter les conditions et auparavant. D'ailleurs, pour répondre à ta question, Salim, que je trouve très intéressante, d'ailleurs, c'est grâce au peuple, son populisme, je le dis encore, son populisme, c'est grâce au peuple qui avait la renaissance de l'espoir algérien. C'est-à-dire, le 16 février, et le 22 février au niveau national, le peuple a redonné l'espoir. Il a redonné l'espoir malgré toutes les idéologies, malgré toutes les divergences, malgré les divisions peut-être créées, inventées, médiatisées, que le peuple, le 22 février, est fort jusqu'à l'arrêt des marches, la suspension des marches à cause du Covid. On n'a pas trouvé des bagarres dans les marches des carmes qui sont républicains, démocratiques, de gauche, laïque. Ils avaient le même projet, c'est-à-dire une Algérie libre, démocratique et plurielle. Des marches, ou je défie peut-être entre guillemets n'importe quelle personne à dire qu'il y avait une bagarre. Il y avait une division par rapport à ces questions-là. Ces questions idéologiques peut-être françaises après le mois de mars, après la suspension des marches à cause du Covid, mais au Choukra, il y avait une marche, pour dire que je suis islamiste, que je suis républicain, que je suis laïque. Au contraire, tout le peuple algérien me dit ça, il ne voulait plus revivre les mêmes conditions sociales, économiques, politiques, la même répression. Il faudrait pour dire c'est basta, on va vivre dans une république démocratique et plurielle. Donc, pour répondre encore une deuxième fois à ta question, bien sûr, le peuple, la logique du peuple a redonné espoir. Elle a redonné espoir, le peuple algérien, il a une cohésion. Même si il khalaf idéologiquement, c'est tout à fait normal. Il y a des républicains, il y a des laïcs, il y a des démocrates, il y a des progressistes, il y a des communistes, c'est tout à fait normal. C'est une richesse. Moi, je ne trouve pas ça comme un problème. Le plus important, c'est l'égalité des chances. C'est que quand on est face à ce qu'on appelle à la liberté individuelle et collective, que l'Iwan a défendu
l'idéologie dans le cadre du respect. Bien sûr, il y a l'espoir. L'espoir, c'est que d'abord, M. Demer le peuple a transcendé tout ça, il a transcendé toutes les divergences historiques qui ont été créées, que ce soit par les médias, que ce soit par le pouvoir, que ce soit par les partis politiques. Deuxième élément, c'est que je suis déterminé, la logique du peuple, dans la logique populaire, dans la volonté populaire qu'on a vue à travers toutes les marches et à travers toutes les manifestations. Et c'est la logique de rupture pacifique, c'est-à-dire qu'on ne peut plus accepter de revivre des mêmes histoires. Les politiques, les années 90, شعبياني فاق تلميتك ما سمح بويس تنمير ديمقراطيك مع عزيزن دهمي الوقت سمحيطاس داس المدرسة الدولي سيف كاية تنمير تاع عزيزن ما سازع رابدا مغنى سياتي تاك شكراتاسك مع عزيزن تنمير ديمقراط مثل هذا سيكي كودي انا شكراتاس ماس واحد الحسن كي هذا مغنى دي سياتي تسيل زال تمانات تسوال بيان سور ماس نور دينا او سات دا مغنى سياتي سي فرنسا تنمير ديمقراط ايت مثلا نكون يتمثلنا كنشكرات سيميت قم دوك كنا في كاميرا تمزوت ساعد نشلار وزكا عندنا قمنا ربي والسلام عليكم.